السلام علیکم، چونے شما؟ جوڑ وشے؟ امید کناں درو جوڑ وشے۔ اللہ تعالی کرا دعائیں کہ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے۔ مرچی نوکیں روچے، نوکیں ویڈیوے گوما شمے دیما حاضراں۔ من روگاں کمیں چلہ، اودا من یک چیزے بنائینگی۔ چے چیزے بنائینگی، اے من ہمودا چلہ رواں شمارا گوشاں۔ برے منی گوما اور شما بھی بچارے کہ من چے بنائینگا، شمارا مئی ریسیپی بھی گوشاں۔ من روگاں چلہ نیما، چاراں چلہ چے بی۔ ما اتکاں چلہ، چلہ ما بنائینگی چکن کٹلس۔ چکن کٹلس واسطہ مارا چے چے لوٹی، من شمارا گوشاں۔ بٹاٹا یا، بٹاٹا لاڑ داتگینا۔ اے استیں ککڑاں، ککڑ بھی لاڑ داتگاں، پدا ریشہ ریشہ کتگاں، کسانی کسانی ریشہ ریشہ۔ اے گجراں، اے گوبیچاں، اے شملہ مرچاں، اے تم دگہ ادرکاں چپتگاں، اے کالی مرچ پلپلاں، اے زیرہ یا، زیرہ بھی چپتگیناں، اے گرم مسالہ یا، گرم مسالہ بھی چپتگیناں۔ نی ایشاں ما زیریں تیلاں کمیں ہلکا گرم کنیں، گڑا مان کنیں تم دگہ ادرکاں، تم ادرک کمیں سور تراں، گڑا ما ایشانی توکا مان کنیں ککڑاں۔ تم ادرکاں اے واسطہ ما مان کنیں کہ ککڑے جو استیں بو ختم بہ بی۔ نی تم دگہ چے ادرک سور تراں، گڑا ما ککڑاں مان کنیں۔ ککڑاں ہمشانی توکا چکرینیں، چکرینیں۔ تمے ادرک توکا کہ ککڑا چکرینے، گڑا ککڑے ہمے جو وتی اسمیل استیں، ہمے ختم بی۔ ہمے چکرینگنی نا۔ شمکرا چکرینے، چکرینے، پدا کمیں آپ بھی مان کنے۔ زیادہ آپ نہ، کمیں آپ مان کنے کہ منجل لچی ماں۔ یک کپے آپ مان کنے بس۔ ہمے آپاں گوں چکرینے۔ چکرینی، چکرینی، پدا دپا گرنی، ہلکائیں آنچ سرا۔ اگر آس تیز بی گڑا لچاں۔ نی مسالہ یاں۔ مکس مسالہ، گرم مسالہ، ہلدار۔ ایشاں مان کننی توکا۔ آ کہ سور تراں گڑا اے مسالہ ایشانی توکا مان کنیں۔ ککڑ سور ترتا گڑا ما گجر مان کتگاں۔ کمی چکرینے پدا سور تراں۔ ما شمارا پیش داریں۔ نی شملہ مرچ مان کنگیں۔ گاجر گوما چی بھی مان کتگا؟ گوبی، بند گوبی۔ بلوچ گوشنتے گوبی۔ اے بٹاٹا ءَ لاڑ داتگ، نی پدا الگ پیسنے۔ ملائینتا، ملائینتا، نی دپا بند کننے، ڈکنا ءَ دپا دینے، کمی دم ورا۔ ہلکا ہی آس سرا، آسا تیز کنتے سوچاں۔ اے ما دم سرا کتگاں، اے کمیں سور تراں، گڑا ما ایشاں مسالہ ءَ مان کنیں۔ چارنے سور، سور، نی سور ترتگاں، مسالہ ءَ مان کنیں نا۔ سجو مکس کنیں۔ ایشی مکس کتا، نی ایشانی پشتا ما مان کنیں ایشاں سویا سوس، چلی سوس، سرکہ۔ چلی سوس یک چمچہ، 2 چمچ چلی سوس ہے۔ سویا سوس چکا چمچ؟ 2 چمچ سویا سوس۔ 2 چمچ سرکہ۔ ایشاں پدا چکرینی، مکس کنی۔ بلوچ گوشن چکرینی۔ ادا مئے ورگ اڈ بیگا، ادا اے چوکشی چشا۔ اے! اے، اے! اے! زرین! زرین و چاری بھی نا۔ زرین! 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 اے زرین اے، اے گل بی بی اے، مئے لوگے کسانیں چک ہمیشہ۔ زرین لوگ میانی بھی نا، مریم لوگے زرین۔ ہاں جنک، بانی۔ اینا کہ تیار بیں، شما چوکوں چارتا۔ نی کیچپ مان کنگے، ما شمارا شروع کیچپ بولتگاں گوشگ۔ یا کنسگے کیچپ۔ ایشی بیتاں تیار، نی ما ایشانی دپا بند کنیں۔ بٹاٹا ہمے ما چوپتاں ایرت کتاں نا، نی یک چمچی دانا مان کتاں چی، یک چمچی چیاں گرم مسالہ، یک چمچی زیرہ۔ بٹاٹا پہلا لاڑ داتا بیتگا نا۔ یک چمچی سیاہیں پلپل، یک چمچی مکس مسالہ۔ ایشاں بٹاٹا انی توکا مکس کنی۔ یک چمچی ہلدار۔ بٹاٹا زیری ما گول گول پچ کنی، بٹاٹا انی بچا ہمیں ککڑا مان کنی۔ پدا بٹاٹا ءَ سجو بند کنی کہ تاکہ ککڑ بچا بہ بی، پدا گول گول کنی۔ بجیا ءِ پیما نا گول گول بنائینی۔ نی ہمے بٹاٹا ءِ ٹکی ءَ زیری، ایک توکا مان کنی۔ سجو ایک گوما مکس کنی تاکہ آ جو ما چوپتگاں استی ٹونساں، بلے بریڈ ءِ کناری ءَ جو استاں نا ناسی کلر ہمایاں بھی زیرے۔ تین سرا گرم کنے، پدا چوپے، شی سرا لچاں، کرسپی بھی ورگا مزہ داں۔ پدا ٹونس گوما مکس کنی، نی تینا کنی پچنی۔ اشی مئے چکن کٹلس تیار بیتاں، ورگا باز مزہ دیاں، شما بھی ٹرائی بکنی۔